السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کریندا واں۔ پہلی خبر جدہ تے طائف کولوں ہے۔ جدہ تے طائف اچ خواتین نال چھیڑ خانی کرݨ دے الزام اچ ݙو افراد کوں پکڑیے نے۔ مکہ مکرمہ ریجن پولیس دے ترجمان ݙسائے، کرائم کنٹرول یونٹ دی ٹیم جدہ اچ خواتین نال چھیڑ خانی کرݨ دے الزام اچ مصری شہری کوں پکڑیے۔ ایں مصری شہری دے اتے الزام ہا، عوامی مقامات دے اتے خواتین نال چھیڑ خانی کیتی سی، ٻہوں ساریاں نال۔ ایندے خلاف چھیڑ خانی دا مقدمہ درج کر تے مزید تحقیقات جاری ہے، جیندے بعد ایندا کیس فوجداری دی عدالت بھیجا ویسی۔ ٻئے ݙوجھے واقعے وچ طائف اچ ہک سعودی شہری کوں پکڑیے نے، ایندے اتے الزام ہے خواتین نال چھیڑ خانی کرݨ دا۔ ایں سعودی شہری دے خلاف مقدمہ درج کر تے ایکوں پبلک پراسیکیوشن دے حوالے کر ݙتا نے۔ مصری جدے وچ چھیڑ خانی کیتی ہے عوامی مقامات دے اتے تے سعودی شہری طائف اچ۔ ٻی خبر عرب اتحاد دے حوالے نال ہے۔ عرب اتحاد نجران شہر تے حوثیاں دا حملہ ناکام بݨائے۔ اے حملہ بیلسٹک میزائل دا ہا۔ ایں میزائل کوں نجران شہر نے پڄݨ نے پہلے راہ اچ روک تے تباہ کر ݙتا نے۔ اے میزائل جتھوں چھوڑیے نے، اتھوں والا اڈا ہی تباہ کر ݙتا ہے عرب اتحاد۔ اے عرب اتحاد دے ترجمان ݙسائے۔ ٻی خبر پکڑ دے حوالے نال ہے۔ ہک ہفتے دے دوران 15,693 غیر ملکی پکڑیے نے، 6336 بغیر اقامے والے ہروب والے پکڑیے نے، 7452 سرحد دی خلاف ورزی کرݨ والے پکڑیے نے، جیڑھے سرحد دے ذریعے سعودی عرب وچ داخل تھئے ہن۔ 1905 بدون کفیل تے مہینے دی خلاف ورزی کرݨ والے پکڑیے نے۔ 311 ہک ہفتے دے دوران جیڑھے سرحد دے ذریعے سعودی عرب وچ پیندے پان غیر ملکی، انہیں کوں پکڑیے نے۔ انہیں دے وچ 54% یمانی ہن، 43% ایتھوپی ہن، 3% دیگر مختلف ملکیں نال تعلق رکھݨ والے غیر ملکی ہن۔ چھی اینجھے غیر ملکی پکڑیے نے جیڑھے سرحد دے ذریعے سعودی عرب کوں چھوڑ تے ویندے پان۔ 15 بندے اینجھے پکڑیے نے ہک ہفتے دے دوران جیڑھے سہولت کار ہن، بغیر اقامے آلیاں کوں اپݨے کولوں کم تے لئی پان یا ٹرانسپورٹ دی سہولت فراہم کریندے ہن۔ اے 15,693 غیر ملکی 16 ستمبر کولوں گھن تے 22 ستمبر تک پکڑیے نے ہک ہفتے دے دوران۔ ٻی خبر، سعودی عرب اپݨی 25 یونیورسٹیاں دے وچ اعلیٰ تعلیم دے حصول کیتے 600 پاکستانی طلباء و طالبات کوں وظیفے ݙیوݨ دا اعلان کر ݙتا ہے۔ اے وظیفے ڈپلومہ ڈگری آلیاں کوں، ماسٹر ڈگری آلیاں کوں تے پی ایچ ڈی دے طلباء و طالبات کوں ݙیسن۔ اے ریاض اچ پاکستانی سفارت خانے ݙسائے۔ ٻی خبر گداگری دے حوالے نال اے۔ جیڑھے بندے سعودی عرب ونڄ تے پندے وین انہیں کیتے وے۔ جیڑھا غیر ملکی سعودی عرب اچ پندے ہوئیں پکڑیا ویسی، ایکوں 6 مہینے دی قید تے 50,000 ریال تک جرمانہ تھیسی یا ݙوہیے سزائیں کٹھے تھی سڳدین۔ انہیں پنواوݨ آلیں دا جیڑھا سربراہ ہوسی، ایکوں جیڑھی سزا ہے 1 سال ݙیسن تے 1 لکھ ریال جرمانہ کریسن یا ݙوہیے سزائیں کٹھے ݙیسن۔ سزا کٹݨ دے بعد انہیں غیر ملکیاں کوں سعودی عرب توں بے دخل کر ݙیسن، ولا اے سعودی عرب کہیں ویزے دے اتے نہ آ سڳسن۔ انہیں پنݨ آلیں دا جیڑھا سامان ہوسی یا پیسے ہوسن، اے وی حکومت ضبط کر گھنسی۔ ٻی خبر جدے کولوں اے۔ جدے وچ ہک یمانی کوں پکڑیے نے، جیڑھا موٹر سائیکل دے ذریعے مزدوری دا بہانہ کر تے مختلف جائیں تے پھردا ہا تے گاݙیاں دے وچوں تے گھریں دے وچوں قیمتی سامان چوری کر گھندا ہا۔ ݙیکھ بھال کریندا ہا، کوئی کائنی کھڑا ٻیلی، اتھوں سامان چا گھندا ہا۔ ایں 19 وارداتیں دا اعتراف ہی کیتا ہے۔ عمر دے تریجھے عشرے دے وچ ہے۔ ابتدائی قانونی کارروائی مکمل کرݨ دے بعد ایکوں پبلک پراسیکیوشن دے حوالے کر ݙتا نے۔ اے چوریاں جدے وچ کریندا ہا تے ݙسایا مکہ مکرمہ ریجن پولیس دے ترجمان اے۔ باقی فلیٹیں دے بارے اڄݨ تک کوئی وی خبر کائنی آئی۔ سعودی عرب وچ کرونا دے کیس he گھٹدے ویندے ون۔ کل نویں کیس 39 آئن صرف۔ جیویں خبر آسی فلیٹیں دے حوالے نال اپݨے بھراویں کوں اونہی ویلے ݙسیساں۔ ٹھیک ہے بھراوو، اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراویں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراویں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔